ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب، میری دھی ݙیکھ، ایکوں کیا تھی ڳئے؟ کیا تھی ڳئے بچی کوں؟ کیا تھی ڳئے؟ ایکوں دورہ پئے ڳئے۔ ایندے بس، ایندے ہتھ پیر مڑدے ڳئے تے ایندے منہ چوں جھڳ آندی ویندی ہے۔ کیا اے حالت پہلے وی تھیندی ہے ٻال دی؟ نہیں۔ ایندا ناں کیا ہے؟ ریشما۔ اچھا، میکوں اے ݙساؤ۔ ہیلو۔ میکوں اے ݙساؤ جی۔ کہ اے اپݨے ہم عمر ٻچیاں نال کھیݙدی ہے؟ نہیں۔ ایکوں اجازت نہیں ٻاہروں ونڄݨ دی۔ پڑھݨ ویندی ہے؟ نہیں۔ اے ہݨ وݙی ساری تھی ڳئی ہے نا، تے سیکوں گھروں ٻاہر کوئی نہیں سے بھیجیندے، تے نہ ٻالاں نال کھیݙݨ ݙیندے۔ میݙا بھرا، تہاݙی ٻال چوکھی وݙی تھی ڳئی ہے، پڑھݨا ٻچیاں دا حق ہے پیا، اور ایں حق توں تساں اوکوں نہیں روک سڳدے۔ اے اوکوں حق ݙیوݨا پوسی۔ اور اے تہاݙی ٻچی بالکل بیمار کائنی، اے ذہنی دباؤ دا شکار ہے۔ تے ڈاکٹر صاحبہ، ول اساں کیا کروں؟ تساں ایکوں گھر گھن ونڄو، ایکوں خوش رکھو، ایکوں ایندے ہم عمر ٻچیاں دے نال کھیݙݨ ݙیو، ایکوں سکول داخل کرو۔ ایکوں دوائی دی ضرورت نہیں؟ بالکل، ایکوں دوائی دی ضرورت نہیں، تہاݙے ماں پیو دے پیار دی ضرورت ہے، ٹھیک ہے۔ توجہ دی ضرورت ہے۔ ٹھیک ہے ڈاکٹر صاحبہ۔ او میری دھی ریشما، او میرا بیٹا۔ سارے ٻچیاں کوں پڑھݨ دا حق ہے، او بنیادی تعلیم حاصل کر سڳدن، لیکن اساں والدین اے نہیں سمجھدے۔ اساں اے سمجھدے ہیں کہ اساں ٻچیاں کوں پڑھیسوں، او اے ساݙی عزت دے اتے ہار پاسی۔ اے قطعی کائنی، اگر ہک ماں پڑھ ویسی تاں پورا کنبہ پڑھ ویسی۔ تاں اپݨے ٻچیاں کوں ضرور پڑھاوݨا چاہیدے اور انہاں کوں کھیݙ کود اچ وی حصہ گھنݨا چاہیدے۔